إلا بالله العلي العظيم. صلى الله عليك يا أبا عبد الله، صلى الله عليك يا غريب يا مظلوم كربلاء، يا لها من مصيبة بكت عليه السماء بالدماء، وذبح بسيف الجفاء من القفا، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على البشير النذير السراج المنير حبيب إله العالمين أبي القاسم محمد. وعلى آله الطيبين الطاهرين، لا سيما الإمام المبين، بقية الله في الأرضين، وحجة الله على الخلق أجمعين، الإمام المهدي المنتظر صلوات الله وسلامه عليه. بعواز بلند صلوات ولعنة الله على أعدائهم أجمعين من يومنا هذا إلى قيام يوم الدين. أما بعد، فقد قال الله عز وجل في كتابه الكريم ومتقن خطابه العظيم وقوله الحق، بسم الله الرحمن الرحيم: إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم. صلواتك سلم. عزاداران امام مظلوم کربلا، محرم الحرامی غیجق متنگما ابا عبداللہ الحسین پھیقپلا، گل مظہرہ پھیقپلا، پیغمبر خدا پھیقپلا تعزیت پیش بات مینا دی مجلس پہ برگزار سو سید، علماء کرام زیر منبر جک سے، جملے کچھی گنتی خدمت لا عرض بایت پی جسارت بیت، سق پسند دن لا غتی دعا دیائن پروردگارا غچس برگزار بس پی دی مجلس پو حقیقی مجلس گزار، مظلوم کربلا فق پہ حقیقی مقاصد کن لقت کیوں سے دی مجلس پہ آنا
شلخن کنیب شانگا چا شمار گوچ باری لہا مؤمنین و مؤمنات موموس التماس بسید مرحومین لہ مغفرت مینا دعا بزرے تنگو حاجات مینا دعا بزرے غتنگنگ ما محتاج دعا مشکلاتیاں گرفتاریاں فخصیت کھان بالخصوص عالم اسلام دی ایام کنیانو زام چک مشاکل و مصائب نا مقابل لنگ سیود بالخصوص یمن یانو غن یری کلم یگون دوزدار اہل بیت کن عراق یانو شام یانو فلسطین یانو نائجیریا یانو افغانستان یان باقی ملسان یانو بالخصوص غتی کھچولیاں دی ایام کن یانو سام سک پریشان حال اتنا دے پریشانین گنگ ماں نظر یان جخ سے اب میں جی بو پھر آغا سغ استلاوت بجا اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم اما یجیب المضطر اذا دعاه ویکشف السوء اما یجیب المضطر اذا دعاه ویکشف السوء اما یجیب مضطر اذا دعاه ويكشف السوء اما يجيب المضطر اذا دعاه ويكشف السوء اما يجيب المضطر اذا دعاه ويكشف السوء يا الله پروردگارا اسیران کربلا حقل نزگت شہیدان کربلا حقل نزگت خدایا دنیا تگا مل سچی کا پریشان حال یدنا بالخصوص دی مجلس پہ یود کھن سرما سن سے جوان امسترنگ مون چی تنگو حاجہ یدنا مشاکل یدنا پروردگارا بحق اسیران کربلا دیا آن پہ روا گو چکیا اللہ خدایا گا مؤمن مؤمنہ مریض یود نہ ہسپتال یا یود کھن سفر یا یود کھن نہ تتھین چکا فخص یود کھن مرضا کن بحق نت پزین العابدین دان پہ شفا عاجل شزد بسیا اللہ خدایا گا مؤمن مؤمنہ مسلم مسلم ظالم کن لگا گرفتار سو سے اسیر سو سے یود نہ بحق اسیران کربلا دان پہ آزاد و راہا گو چکیا اللہ خدایا غچ دلر گل کھن مرحومین کن غچ آبا و اجداد کن غچ تامان گاونی سکھتی کن غچ دکھ سے وارث چوس دکھ سے پروردگارا کنگا دم بد پچیون بحق محمد و آل محمد کھو گناہ العفو مغفرت سو سے جوار معصومین یا جگہ نصیب گو چکیا اللہ پروردگارا التماس بکن کن مرحومین کن العفو مغفرت نصیب گو چکیا اللہ پروردگارا محمد و آل محمد حغل نزگت خدایا غچ دنیا دی جخصمی زندگی آپس محبت نر گلوکس نہ شفقت نہ دین نہ ایمان نہ بودکس زندگی بائی پی نصیب گو چکیا اللہ بر محمد و آل محمد صلوات دیانا شاید منتظمین یعنی آغا شخص حکم تانس مجلس پا طول تونلو ساڑھے باران سپا بان زر زر پا چی زر بنا نوہ زر بران اردون مرکل بان زر چا چھانا دیو چان دن دی چھامن دوگ لہذا بان رگیب نا نوہ زر بمینا بان سپا تھن زر بان سپا تھن ما کم سکم ڈیڑھ گھنٹہ پونے دو گھنٹہ تھو دو انسان لا کتنا روز دے تھن میں آج دن لا محترم آغا شاہ پیخوز کم سے کم گھنٹہ تھن سمبن مگر آغا شاہ پیخوز ہم پونے گھنٹے میں نے ماتھنس
لہذا انشاءاللہ الرحمن ناتنگ دی مجلس پہ انوک جم چھایت پی مقصد چھو دی مجلس پہ ان جم چھایت پی مقصد ناتنگ تغریز نا دی مجلس پہ انگا رے نر رے مسافت تے بسے ناتنگ دیاں جم سن چیے جم سن سن گاتسوک مقصد چی کھورے ناتنگ دیاں جم سن سن آیا امام حسین پیق پہ مجالس برپا بسے نو ایت پیمینا چھمتنگ میں پیمینا جم سونسی اینا یا گنان لا بخشیز بادیاں جم سونسی اینا گچوک مقصد چی کھرے جم سونسی این دیس کور لا ینتی خدمت لسنا گوما کلمی سم عرض باسنا نگز ینتی خدمت لا قرآن آیه کریمه تلاوت بس دیس کوریا انشاءاللہ نگز بیان بد امام حسین پیقپوز نتنگا پیسے سنگ سنگ نمان چوکس لا نتنگا واضح بس کی نا کربلا طرف لا چیا سفر بسین زرکا دیو مقصد پو ذہنی آن گناہ دیا چوکا بخشیس ہرگز چھا چھا میں گا سوچی کہ سم نو اتی حق پامال بس ہے امی حق پامال بس ہے پھون حق جنگمیاں کھورے سترینگمی حق جنگمیاں کھورے کھمچس پی حق کھورے سرما چونچے حق کھورے دین حق کھورے دیاں یوں سے نا خوز امام حسین کا مو سے چھمان لا بخشیس بس خوش چوک سمنا دی غلط فہمی ہم آنے مارو دیو غلط فہمی امام پیقپوز مل بچے نا مدینہ سکیور بیوں مائٹ پی مقصد پا مدینہ امام مظلوم پیقپے کھوری سکیس پایت پی وطن ان مندے سکیس پی یل نا بر بے سول سام بفر بچے رنگی سکیس پی یل پو پھانسے رنگی دوست و احباب پھانسے عزیز و اقارب پھانسے امام حسین بیوں میں مقصد پو کربلا طرف لو دو اتنا واضح بد مولد انی لم اخرج نا بیوں سے من مدینہ سکرے نا مدینہ پھانسے بیوں سے من اپوچ امت نوچو پی مینہ مدینہ پھانسے من نا اپوچ امت گناہ دک چک پنگا بیوں سے انی لم اخرج نہ بیوں سے من اشیرم والا بطرا نہ ڈنگ سے نہ سکیاں سے ڈنگس پنا تغیان چھاچے رہا ڈنگس پنا انسان تغیان چھچن چھتے ان الانسان لا یتغا ان رآہ استغنا من عام طور نتی ننگونیا تھوچن بوچھا اتاز سو سے استرالے کیوں سے کام میں کلان سے نوکری چل چی تھو بنا نا اتا چیر گوز نا اما چیر گوز نا رنگنڈون چیر گوز نا کھیری چھونی کا ڈول چاہ تا ناری کامی کا ڈول بازر چندے دو نم زرین رنگ مستغنیشس رنگ پھپوشس سوی محتاج مشس پنا دے چننا اتا اما کیر سا کیر بچن چنے دے چاک پا اتا امی کنگ ما فرچا او جنور بزر چا چی بیسا اتا امی کنا پی ان کھرچا اتا اما سن تمنا تنگوی کھور امید چک نیمبو دے پھولا محبت شفقت نیمبو کھوری زندگی و نیچاور بس دے پھو کھوری کنگ میں کا چانچن امید چی نیمبو کی اس کیا نگا چرما چانا نگا تین چھو چرما دیو قرآن یا عمل دیو قرآن یا مول بچت یاران قرآن یا مولت نام سن اتا یا اما چک پو چرما کا تو شنا ولا تقل لهما افن اف مزر چرما چانا چنچے نہ کھیران ارتنے کیوں چرما چانا کھیرز اتا اما ارتن چانا چی چھا چک کلیا چندین کھل بھی حسابی کا اتا اما میں تھوچا دیکھنا ننگ زنزوز میں ششا دیکھنا سرما چنچے ہم تھوچا دیکھا نا قرآن میں ششا اہل بیت میں ششا دیکھا نا خوز من خورنگ
وہ یا سق بات سک چھو فرعونیت دعوات بات سک بات سدول چھو دنگس پنا جو چھاتو انسان لگ تخس پنا چی چھاتو گیا ران تخس غنجر چھانا مجیتیاں لے بات سک آتا سق پتا ہے تے کامی کلانا سو مجیتیاں سے پیاغ بندو چھو توبہ تخصیر بچے چرمت ہونا التماع سے دعا دعا بزیر شہزدن نا تنگو حاجہ دیتش دیکھا نا گلیا پور پور چھے حسابی کا مسجد نا تغریز پیغ نا تغریز قرآن نا تغریز اہل بیت نا تغریز مجالس نا تغریز اتامہ نا تغریز نینڈو نا تغریز دیکھا نا من سو مشش ہے امام پیغ پوز دینا مولد ناس کیاں سے نا ڈنگ سے نا باغی سوں سے نا مدینیہ نبیوں سے من لم اخرج اشرم ولا بطر ولا مفسدا ولا ظالما ننگا فساد بابیوں سے فساد سوز بات فسادی انسو گیا رہا دے میں سون گاؤن ناعاقبت اندیش اس کے متھوں کھن ناز لچی چھچن زر کھن لر تخصبہ مت کھن یوں میں نمزیاں چی چھچن ناری مستقبل پو گچک چی چھچن نپھونی مستقبل گچک چھچن گچک لم چی گا نارز ناری ننگ زنزوس پو ناری معاشراو ناری یل پو گچک لم چی کا کھرو کی کھون کامیابی طرف لا روان دوان چھوک زر بی دے بصیرت خلطو فکر مت کھن دے ذاتی ڈانس کھنیس چی باچک فساد باچک سو نا سو چچا سو نا سو تبچا نینڈون چھچا رنگ مقاصد غلط بیوننا دے مقصد پہ مینگنا چم سک چی بارگوزنا فساد بارگوزنا قتل و غارت بارگوزنا بچا امام از مولد ننگا فساد با بیون سے میں صلوات بر محمد و آل محمد ننگا ڈنگ سے بیون سے میں ننگا فساد با بیون سے میں ولا ظالما ننگا سوئی کا ظلم بابیوں سے میں امام اس تنگتنگ مولد امام اس کھوری مقصد پو کھوری ننگ زنزوز کھوری نسو سن سے مگی عد کن زینب ام کلثوم چوز مخدرات کن پردے دار خاتون کن علی ازغر چوز نسو سن سے مگی عد کن تیتے دی مشقت نا زحمہ دیت پی لم پی ہم بیوں میں پی مقصد پو گاتا حضرت تاکی دون غتز دیاں ایتو بو وَلَا ظَالِمَ وَإِنَّمَا خَرَجْتُ لِطَلَبِ الْإِصْلَاحِ فِي أُمَّتِ جَدِّ نا بیوں میں مقصد پو صرف ہی صرف نی اپوچے امت اصلاح مینے اپوچے امت چی سو سویت پنسو گاتز ٹھیک بس نظر تنگ منا یزیتی دوریاں نو یزیتی دوری یزیتیاں دے چنسی نمزے حالاتی مطالعہ تانا نتی دی نمزان دیاں مومی فرق تھوما مندو یزیتی دوریاں نو پیغمبر اس حلال بکن پو حرام بکن پیغمبر اس حرام بکن پو حلال بکن چھان تھوما تنسو تاش پتیر چندو پتیر سیس لو تنگن دک پت لہو لعب بین دک پت نینڈو مشس پت پنس اتاما مشس پت پنس سرما سنچے عزت احترام مت پنس گار تھوب نا لگ پر گیا بت پنس دے خامی انسخ امام فیق پولا تھوں منا مولت نا اپوچے امت اصلاح مینا بیوں سے دے طلب الاصلاح فی امت جد وَأَنْ أَسِيرَ بِسِيرَةِ جَدِّ وَأَبِي دونا ناری اپوچے زندگی بے طور طریقہ چیو ندیاو زندہ بابی سے اپوچوز گچک زوستا چی کا زندگی باس پین آنے فرو نیم بو سنگنڈو نیم بو ننگ زنزوز نیم بو چوسی پھونو نیم بو بنینو بشر نیم بو پیغمبری گچک کردار چک گچک رفتار چک گچک گفتار چیت پن نہ دے رفتار گفتار پنگا زندہ بایت پی مینا و بصیرتی ابھی
ngarish chespa narin chan bawaz gatsuk chia zindagi ba pimina do zinda ba nga madinya na biunse de fariz na moli nyara ulama sak membari ka biunse khutbir gyab nazar bat inna al husain misbahul huda wa safinatun najah imam husain hidayati charagin najati kishti haqiqati anuk di majlis po najat kishti ga majlis po aime athar is sahma mein taksika barguzar chet ga majlis po mazloom karbala is sahma mein taksika barguzar sun de majlis pe imam fiq pe imam mazloom qurbani ahdaf maqasid sak bayan bana de majlis pe ana najat thop se chacha najat gatsu ga najat اسلام یا ارزون تنگ ما حرام دی حسینی مجلس پہ برکر لکھر زن پھنگ سے دیا نبی سچا غیبت پھنگ سے بین سچا جا اتا نا پھو چھتی ادنا حسینی مجلس پہ سترولی کا تھوتے چھا پھونو نا پھونو چھتی ادنا دی مجلس پہ اہلے بنا حسین مظلومی سترولی کا تھوتے چھا جا نیندون چھتی ادنا حسینی مظلومی برکت لا دیا نشنگندوں تھوتے چھا چھا ایمان میں کھانیا ایمان جھک سے چھا دین میں کھانیا دین جھک سے چھا قرآن نہ تغرین جو کھان قرآن نہ نمور سون سے چھا اہل بیت نہ تغرین چھا کھان اہل بیت نہ نمور سون سے چھا نینا سفینے نجات سون دے حسین کشتی سفینے نجات جہنمی میں شتیانا نجات خدا اس پرولانس شتیانا نجات خدا نارضایت شتیانا نجات دی مجلس پہ دیاں سے موس پی کا نجات چھچا موچا کوفا پاؤں گا وقت کی کربلا نا اہل بیت کن اسیر بسے کوفی طرف لکھس دے موکھانو نگا زیانتا قدر و قیمت منزلت نام جکس پا چک دو یعنی خدمت لارز دے اہل بیت کن رسن بستا کوفی طرف لکھر بنا کوفا دے شہر پو انسو گا شہر پہ انو مولا کائنات فقوس حکومت بس بنسو دور حکومت یا جناب زینب جناب ام کلثوم حسن و حسین شہزادہ شہزادی حیثیت نے مو کوفا پانی دنگا انو تعارف سون سویت کا ششا سغزر چا شہزادی زینب شہزادی ام کلثوم شہزادہ حسین شہزادہ حسن وقت کی کوفیان اسیران کربلا کوفی شہر یا داخل سوں چھانا اسیر کن کیوں مائت پی زوستا و دو چک زوستے یہ چک زرید گویا افریقی غلام ان سق اسیر بسی کھر بات چک دے افریقی غلام سق لے گی خستہ حالی نیا مو ذلت و رسوائی نہ نیمبو کھر بات سک دینا ہونا چکس لا اہل بیت کوفیان لے کوفیان لے بنا کوفا پون لا مشس زینب نہ ام کلثوم سید سجاد مشس ترید سوز ہندق نہ سوز ترنگ نہ تید ینتنگ گاری اسیر کا تو ان دی حسابی ذلت و رسوائی نہ امبو ینتنگ کوفیان لے لے خاتون کن ینتنگ سوین ینتی کا گوئی کا دہون سنگ میں دو ینتنگ سوین زر بنا زینب پھیق پوش چی مولا اونا نی کھنتا ہاں مشز نا ناز زرے نا خاندان نبوتی سرکیانا علی مرتضی پھیق پی بمو چو فاطمہ زہرائی بمو چو زینب این دیو ام کلثوم این دی دل لیت پی سار مبارکن نی پھونونا میگو جوان کنی سار مبارک کنی زر بنا رگلموز مسائب بیان باز دی دیکھا ناچاز مسائب بیان باز دی رگلموز سنگ مسائب بیان باز دی کنتی کا پوک پی مسائب کن بیان بانا کوفا پی بسترین کن گنگ مز فریاد باز جوان کن اس فریاد باز سرمان اس فریاد باز محشر سن کوفیانو اہل بیت مسائب سور بنا محشر برپاسوں مگر زینب فیق پوشی کا سال بیاند لے کوفیون زندگی او کھنتاں وین دکچہ سوشی
مدنا مصیبتی که مو سے چھماتن منا مرحبا کنتن نی فونو حسینی کا چھماتن کنتن جنت نصیب سو شزر معمول لے کو فپون کنتن ہمیشہ وین دک چا سو شی دو دے فرز مول کو فپون دے قوم پو ان ngatang dare tu si imam pula istighasa bin chik ya sahab az zaman zaran ngatis dia cham chik faryad ba na chukhla kufa pa ni sang faryad bin yat maula husain baghun sakhun poson se rin sun poson se me wajat kun khuryo chumiguni chun dulen yot گوارا یت موسم خوشگوار یت یارن شخص مو باسے یارن اس کو نچی ہدایت مینا روایت مطابق ستون چونی شخص شخص معمولی مند ستون چونی شخص شخص تان سے کیوں سے کربلا لا سغس چی باز دیانا شخص شخص تان کانو نیز شہید باز نتان سان دیانا اوپران نتان سان توس یا صاحب از زمان زر سنا آیا نار زن پو پاو مانیان چا دوگا یا من دو یا کوفا پان لار زن تان دو کوفا پان نتوخ آیا نارا رشوات کر بین چا دوگا یا من دو یا کوفا پان چوخ لار رشوات نا انام و اکرام نارا نا چا چا دو یا صاحب از زمان زر سنا آیا نارا شنین دو کن نا توت بین چا دوگا یا من دو نارا حق حقوقون تات پنیان چا دوگا یا من دو دون گنگ ما امامی منتظرین کنی صفات آنین تمام تر خسائل خبائز گنگ ما پھنگ سنانا نی دل چے کا یا صاحب الزمان در دیکا یا صاحب الزمان ادرک نظر دیکا کس دیکا صاحب الزمان ادرک نظر دیکا گوے کا ندہن پتر دول دیکا یا صاحب الزمان ادرک نظر اے فرض غیبت بوز تہمت تو نفاق تو چنگ فرق مت کو فپا نہ اتیا دس احمدین پلا بے وفائی چاہے کوفہ پس بوز چاہے شام پس بوز چاہے عراق پس بوز چاہے دنیا کی سوز بنا بوز چاہے کرگل پس بوز دی دین پلا وفاداری ان پیغمبر نہ علی مرتضی فق پر صحمت سیرت پہ کا ڈل نہ دی مجلس پہ نہ ہدایت کھرے چھانا دیا نہ اتاش سے بین نہ اتی عظمت چین سوزر امی عظمت چین سوزر شے سے بین نہ چھو سے یولی امسترین مونی عظمت پور گل مظاہرہ دنگا انک چین سوزر دیا نہ شے سے بین نہ دے چھ مال قدر قیمت چھ ما مایو نہ دک معصوم اس کا سل بھی مچھد من بکا او اب کا او تبا کا وجہ بدلا ہل جانا گا سو چیز وہ چکت خواہ جاننا دواج مرزن بو خواہ جاننا دواج برانس بھی شکپا بانس بھی حسابی چھما تانو خواہ جاننا دواج مگر دے وقت لکھوا جاننا دواج اگر امام حسین اصلی مقصد پو لگ تو کیوں سے کھوا دے چھما ہو سکتا کو پھپا ہوا چوک لگا تا چھما تا سے نجات چھچے میں کربلا حالات نہ تنگا بیان چھ دے جو ہوا یت پمینا من کربلا حالات وقت کی اسیران کربلا کربلا انو خیام اہل بیت لا میں تنگ دن سبق مینا گز انت خدمت لا عرض باسن مصائب بیان بسن خیام اہل بیت لمتا منا خاتون کن گاؤں ماں میدان طرف لب پرا کندا سو شر بعض روایت یا نو ام کلثوم فق پہ یا جناب سکینی فق پہ سکور لبیان با چھندو ملعون گا رے نہ رے اللهم اجل في فضل علي امرك الرحمن المنتصر في تشرف علي
صلوات وسلام. دے ملعون کن گا ررے نہ ررے خاتون رے نہ ررے رگیا بفوق خاتون رے نہ ررے رگیا بفوق سوز چادر تھینے کھربا سوز خال خال کا مونیانہ تھینے کھربا نقل باشد جناب سکینی پھپو شورن میدان طرف ملعون جیوں سے نیزوں نہ مبارک رکبے کا زخم تھا سی کا گولوغا سو گولوغا چھانا دے ملعون پز چھما تن مویت سو مگس چھما تن سو لے ملعون کھرز ظلم بین چھے چھے چھما تن کھرز چھے انگا چھکا نہ خلخال کو گئے چی انگا چی گوی چادر کن کھرے زربانے چی زرد یعنی تی مصیبت پو تھونسے چی مای ہوت اگر تی خلخال پو ناز مکرنا یعنی چی انسے کھرچائی دیناو ناتن آیت دارے ناتی معاشرین گا ملسا چی کا سکولی بربان چیرنا دے بربان پو پھوتے کیوں چن اگر دیو نارس کا تو ما فوت پا جگنا یا چیوں سے خوب فوت گرچن نارس کھیل بار یارس توست ہے گا ملسے گا لم چی گا مال چی بوت تھوپنا حالانکہ کوئی حق ان میں دے دے مال چاہے مسلمان دک چاہے غیر مسلمان دک اصلاً اسلام یا حق میں پی چیز پو لین ما حرام ان قیامت جگہ چاہے سبروشن چھ گھرم کھوز لین سدنا چاہے مسلمان کا نہ لینس ہندوی کا نہ لینس سیگی کا نہ لینس مسیحی کا نہ لینس یہودی کا نہ لینس دے حساب مچھا ہرگز دوشس میں ہرگز حساب چھچن نتیش چی بیت ارے کئیت پی بوتیت پی موبیل پو نی حق ان من نالن می حق من چیز ارے لینے نارز مالن نیا چیز لینے کرچ پینے تھوپنا نارز مالن نہ یہاں چیز لیں آفیس آنا دی قلم پو نی حق ان من دے آفیس پہ آنا دے قلم پو کھوریوں دیو ناز مکھورنا کو یہاں چیز چندے آنتاز کرچ دی کرسی ناز مکھورنا یہاں چیز کو کھیر دی الماری ناز مکھورنا یہاں چیز کھیر دی پینے ہو دیا نا مافی نا کھونا یہاں چیز زید توس دے یارس دی تفکر پو دی فکر پو اسلامی فکر میں نہ اہل بیت فکر میں حق چین سک زیارت آل یاسین امول بچت فالحق ما رضیتمو فالحق ما رضیتمو حق صرف دل اسکن گا ما ان گا کا امام تھا چت آفیس پہ اندک سے دے پن پولن نہ کھوے من پن پولن نہ امام تھا تو دے بازار لتھو بھی چیز پو کھیر نہ امام تھا تو دے سکولیز گو باربان ان فتنا امام تھا تو دے لامیر دور تیب سے کیوں نہ امام تھا تو دے شین پو کھون سے نا پہ استعمال با امام تھا تو سرمچ یا سلام مبا ڈولنا امام تھا تو اتار زونزوز بنا امام تھا تو اما سترنگوا حق کے حرمت بنا امام تھا تو مثت والباطل ما اسخطتمو گل لسپوز امام اللہ ناراضی چھچائیت نارک امام اللہ خاص کیوں چھچائیت نارک دو گاما باطل ہیں قلم کھرنا باطل کرسی کھرنا باطل زگوبار بان کھرنا باطل سمن کھرنا باطل اردوا کھرنا باطل اردوا کھرنا باطل گا حق من میں چیز پو گاو لین سدنا کھو باطل اسلام صرف حق نہ باطل جنگ ہے چاہے رنگ نفذ نہ ہو چاہے نیلسی آنو چاہے زنزوز نہ ہو چاہے فروباز بیز نہ ہو گس پر ایک زر نہ امام تھچہ ادنا حق امام تھچہ ادنا باطل فالحق ما رضیتمو والباطل ما اسخطتم حق دس پر آنین گاؤن از امام تھتد حق باطل دے چیز پوین گاؤن از امام
تچس میں چانا حقیقت ینگتن امام حسین پھک پے کا مخان کا تو اننا دی مجالس کو نکنا فیض لینچا دی مجالس کو نیانو پاک و صاف سون سے یوں مرشن سنین خوسے پاک و صاف سون سے سنین خوسے یوں نا دی مجلس پولا قدر قیمت نے دی مجلس پہ آنو تنکھانے چھمار گیال مظاہرہ پھک پہ رومالی آنو مسو دیون دیون لا اہمیت دی مجالس کو دی مجالس کو نے چھوز زندہ چھار غتان چی سے مجالس پہ آئیوں سے بین سو سنا اتی حقاں پامال زوناں تانچا غیبتاں بچا تہمتاں تانچا نفاقاں زرچا غتز حرام دو چوغ لبت گویا پیغمبر چھو سے انوک حلال یوت کنا چوغ لبت دے دارے دینا دور پت گانا ناچ گانا گویا غتی یوں میں نہ صرف زرچا سوں و غتی باشق پائے چک کاکا پائے چک اتاما پان چک ناچ گانا تنگ چک گاڑی نیا ریکارڈ میوزک تنگ چک حلال چی یوتے دکھ تو آنسر بچو گویا منا حرام میں کھن نہ چوز لتا نامحرم نے ہم بو دکھ سے سپیرا گویا پیغمبر چھو سے جائز ہوئے کھن نہ چوز کچاو پیغمبر چھو سے جائز نہ چوز رشوت خوری پیغمبر چھو سے جائز ہوئے پچوز مسخ بس انگتز دی چھوز پو مسخ بس گا قوم انو گا یل پہ آنو گا معاشرے آنو علماء عزت میں سرما عزت میں اتاما عزت میں امستریما احترام میں چوب از بزل احترام میں گا چھوس پہ آنو احترام جگ پا دے احترام پو غتس پامال بسکا تو ڈولنا غتنگ نا کوفا پانیا مومو فرق چھچس میں چھانا غتس دعا بس نا غری نکتے طرف لشت ٹائم نا پورا لحاظیت لحاظہ دعا بس پروردگارا غچا امام حسین فقہ پو یرز وسیلہ نجات قرار تانس سفینہ نجات قرار تانس یری دی مجلس پہ استرولی کا غچس نیا ایمانی اوت بارے غچا چک نچیا محبت گلو جک سے دی مجلس پہ نبی امیر پہ توفیق شزدب ہو سیا نی اصل موضی کا غا نقطہ کھچک ینتی خدمت لعرض باچھت خداوند عالم اس قرآن یا نکسل بھی مچھت انما المؤمنون اخوہ مؤمن آپس یا پھونو زربنا یران دارے گاتاں بازار یا سونسے چکچیا ٹیوب دی یران یمبو کھن پسوین زربنا نی پھونو ان زرنا اما چکچا سی زرچن دے پھونو زربنا امی ارجن یا نک شری یت کھن پومن اتس پھون زر شمن دنا اصطلاحی معنی وان پھون زر بنا پھون اصطلاحی معنی ان سوز بازار یا تینا گا ملسٹی چینا سوین می پھون ان زر بنا کھوز یقین بچن دے چھرکان پوز دیو اتاما چی کھن جدو قرآن یا کسل بیو مچھت کھنتم گنگ ما پھونو ان اوما چی کھن نچوخ سا چوخ انما المؤمنون اخوه فونو ان كنتا فاصلحوا بين اخويكم بس كنتز غا ملصا چي كان نانو مسله مسائل چنري دو ان كنتز اصلاح اتا نفرو چچن دنيا تيكا ديو نو چم شو چا اتا نفرو محبت چو فونو نا فونيا محبت چو كيمچس پنا كيمچس بيان محبت چو مؤمن نا مؤمن محبت چک چا مسلمان نہ مسلمان یاں محبت چک چا انسان نہ انسان یاں محبت چک چا انسان نہ انسان یز محبت باز دے فرض غتیانو جب تک اخوت برادری بھائی چارگی جب تک مچھا دین پروان من اچھا چمن دین لنا شنما من اچھا چمن چک نہ چک پھونو شسے چک نہ چکی محبت گلوک سنیا کا تو یود نہ چک نہ چکی خلٹو بگاخ سنیا کا تو یود نہ چک نہ چکی دارت پو غری دارت شیز نہ اے وا زرمو منا غرا زرمو ما شیز نہ اے و توس پنا و غرا تو شا سم نہ اے وا مشکلات چھنا غرا مشکلات چھ چھ سم نہ دولا مسلمان زرت دولا مؤمن زرت دے دارت پو یوتے منے
چوز زنده هرگز شچمن کربلای اونوک دینا دارت پوز باسه چگنا چی که گنگ یختان کن چگنا چی محبت پوز باسه چگنا چی ایثار و قربانیز باسه گنگ یختان گت پسون کربلای اونوک کربلا یت پی خاتون کلا شب عاشور جگا گت پسون زرد کاش درین ناو نی پامیان بی یت پین سکپنا ناسان دیور چاہما چوز پی کس کوری تانس گت پسون کربلا محبت رگلوز خلط و فکر مدنا کومن مسلمان لیس مننا من لم یهتم بی امور المسلمین گا سوچی گا مسلمانونی چوسی کاکا فنونی چوسی امسترینمونی چوسی جوان کنی چوسی پروباز بیس کنی چوسی سرمت سنچنی دیونیز دیرین چی بچن اسکیا چی بچن یوم می دس سال پیان چی بچن عالم اسلامی چی چندو عراق حالات چی دو شام حالات چی دو نائجیری حالات چی دو افغانستان حالات چی دو ہندوستان حالات چی دو کھچولی حالات چی دو انسان اس دون لستا چن تو دیکھا نا دھارا دیو مات دیکھا نا فریاد بات گا مل سے غلط لشی چھانا دیو غلط سوز گا مل سے ظلم بات ہو مانا دیو ظلم سوز دیتا نا دیس نیون شکس پو یا انتز ماسو ناتی دسکات پو فلسطین لالے بامت ناتی دسکات پو فلسطین لالے بچک پا باسے میں ناتیز ناتیز فلسطین لالے بچک پا یمن لالے بچک پا باسے میں غتس خدای حکم پہ کا عمل بسے خدا اس حکم تانس کن کونو للظالم خصما وللمظلوم عونا گا ظالم چودنا دے ظالم پنا بھر لکھیاں نو نفرت چھاروش دے ظلمون رد باروش مظلومی اعانت باروش غتی اعانت پوچھن دعا با دعا بچا غتز یمنی مظلوم نے فیا دعا بچا فلسطینی مظلوم فیا دعا بچا عراق مظلوم فیا دعا بچا کچولی مظلوم نے فیا دعا بچا میانماری مظلوم نے فیا دعا بچا اگر کتو دیرین غتنگ کھون ایتو کتو مایوں نا دنیا تیانو اصول چکچیو دی خدا وند عالم ارسحمدین پیانو برو تبنا بروس کے چن نس تبنا نس کے چن نوروس پیرا تنگنا نورو میں نیو چنند غونی سپیرا تنگنا غونی لاس پو میں نکھوا میتھوب چن نورو بسے غونی سو اچھا چمن غونی بسے نورو سو اچھا چن دیرین غتز دنیا تی گا مظلوم چیدنا گا مظلوم چی جائے کی مسلمان اچھا جو ہندو کھوراں مظلوم یت نرک مسیحی کھوراں مظلوم یت نرک مظلوم نگیم بو ظالم خلابی غتن چاروشن درین غتز دعا بنا نینا حسکی کا غتی کا گا قسمی ظلم چکا تو چھانا نی کھون سن لخپا لنچا غتی کا نو ظلم پورا فائدہ فاسوس اللہم عجل فی فرد ولی امرکا قال مہربانی کے تم سکر رامی اللہ رامی اللہ مہربانی کے تم سکر رامی اللہ رامی اللہ رامی اللہ رامی اللہ محمد وعلى محمد صلى الله عليه وسلم صل على محمد وعلى محمد چانا جب تک ماتز درین یان کو نی فیا دعا میبا حسکے کا غتنگا بلا امتحان چان مبتلا کا تو چھنا غتنگ لسن دے دعا و نصیب کھوئے دعا و نصیب چھچس منسو دو امتحان ان کھورے نیو چا کبھی مسوم غتز غتنگ ایش و آرام یا لشین سمس کبھی مسوم غتز غتنگ محلات کنیا نو بلڈنگ کنیا ایش و آرام یا غتنگ ڈلک سمس من مسوم خدا وند عالم اس امتحان بس چخسمی کا چخ سے چخ سے خاص مخلص مین میں نے امام یار و مددگار یعنی شخصہ میں لشان میں چخچن چخصمی کر تمام غارت انگانگ ماں پھین سے اصلی انگانگ ماں چام چک مسائب برداشت دک چام چک استقامت دک
گنا نہ مقابل لچم چ صبر بس دوندک رشوت نہ مقابل لچم چ صبر دوک ظلم نہ مقابل لچم چ استقامت صبر دوک دیون تاس من نہ اس کیا امام چامی شوخ چر چامی شوخ گوس پن نہ 313 ngatanga shumar tang chamen made 313 nafar chan imam munchin 313 rina tsugzla phulatir gyang na tsugzla sina sipar base imam phepwa ashab roshit sirf khuda e rizayat po nazar aj khan sirf ahle beti rizayat po nazar aj khan magar ngatang ahle beti chirga lugjagan ngatang suna suwa stam tse konbers nian kure majlisian zomnan konber bazarian zomnan konber ahle beti hukum tangma kentez nir galuks kur kalla galuks kur ahle beti galuks kur kalla galuks kur zin gal mozahara galuks kur kan muhtaram insu peygamber galuks kur kan dir sahmadin pe muhtaram insu اہل بیت گالوکس خورکن محترم چاہے جوان چاہے امسترنگ مو یوں منا احترام لنگس پر گوشا کوالتا سے احترام بامت اہل بیت گالوکس پوالتا سے اہل بیت عظمت پوالتا سے احترام بار گوشا مگر نتان چک نا چکیر جیسی کا ڈھول با ناگاور چھا چی باسے کھو امام شفاعت نصیب چھا چی باسے کھو امام اصحاب و انساریاں چھا داری ناتانا ناتیر گوچک پوسترون مامے زانزوش چسترو ناتیر گوچک چک پوسترون سے جان مدنا اتا امی کا ذمہ داری انسو پا زانزوس پوسترون سے جان پا قو انفسکم و اہلیکم سنا رنگ سترون دیکن ننا زانزوس پوسترون جہنمی میشتیان درین دو چوکس اتا اما گاؤن لا پھون سواغتانت طالبی منگنا بازار لا چھت گا اتا امی گا کھا کھوری ننگ زنزو سر تخص پا میدوک کھو مسلی کا چھو کھو پھیک با کھانی فرام کھو پھیک با مسلی کا چھانا کھو خبر دک پر گوشن نی بومو مسلی کا یوتا یا آمد نی پھو مسلی کا لے با یا آمد گا خیر لاش یوتنا دے خیر پیان ننگ زنزو سپو شریک جاک چاں یم بو دو مدنا کھو دا یوزن دا یوزر بنا منگاری اندازہ دیا اینا زرچا سلوات چی کسل بیشی اندازہ تنسل ماری اندازہ ہی دا یو نتی اتاپون زرچو دے مانا کمیان بانا و دہوز اچا دو ہاں زرچو دے و دہوز اچا دو دیکھا منگاری سان دیا تحقیر باسے کچی اٹھے نا دہوز من مجھو دا یوز ان مزے پیغمبر اس کسل بھی اما چھے دے اتا اماؤں دے کاکا پھونو دے امستریمو گاولا رنگ ننگ زنزو سر تخصپا میں کھو دیوس ان لو دیوس وَدَّيُّوسُ لَا يَشُمُّ رِيحَ الْجَنَّةِ بِمَسَافَتِ سَبْعِينَ أَلْفَ سَنَةِ دو چوکز اتا اما گاؤن از ننگ زنزوس پو وجود یان کیوں سے زنزوس شکشو سے نکوا کری زنزوسی دیون خدا لامی کا یوتا یا آمد پیغمبر لامی کا یوتا یا آمد اہل بیت نایم بو متوسل یوتا یا آمد زر تخصبہ مد کن دے اتا امون دے کاکا فنون دے چوسی چارمون دے چوسی علمون دیوز انزر دیوز دیوز لا جنت ترجم لستون اردن چیلا مثلا خواه نصیب می چلا لستون اردن چیلا چانا نی فریضا چین چو درین ناز پیخ بنا و ناری انیز پیخ بیتا هی تذکر باروش ناری پروز پیخ بیتا مید هی ناری بوچاز پیخ بیتا مید دیو خدا عبادتی وقت سون نی بمونا اطاعت اللہ میں یو تیام اگر دو کتو مید نا دے انسان پو خائی نل خدا وند عالم از ننگ زنزوس پو ننگ اتامون لا یول پو یولی چرمون لا یول پو یولی علمون لا شہر پو دے شہر پو سیاست مدارونی شتیا امانت ان امانت مثال دارے نتی کرگیل شہر یا نکتو مثلا تا جسارت چھا نسان
ینتی خدمت لکلمی سم عرض بد دران وقت برابر ایک گھنٹہ دک سلوات چی کسل بشی گا شہر چی سیاسی لیڈر ان چیو دھے زر توک سمجھتا چی چیز دہلی پہ گیوں زیادہ و دی شہر پہ سیاسی لیڈر ان چام چک بابا سیرت یو دھے چام چک دور اندیش یو دھے دے سیاسی لیڈر ان اس کرگیل قوم پہ پیا چام چک آئندہ سی پھیلتا سے جوان انی نسل پہ آئندہ چی چھا چھا دگزرے لتا سے نفع نقصان لتا سے دین و ایمان لتا سے چام چک دون دیانتدار سیاستدان دکتو حضر توک سم نرک معصومین اس کا سل بھی مچھت دے شہر پہ مین لستو سل میونی حالات چی ہوتنا دیاناو لیڈر حالات ہو چھت مین گا چوک ہوتنا دیاو لیڈر چی حضر بنا لیڈر پوز کھوری تمام تر زندگیاں تنکھان پو مین یاو نو باپ سیون چھن سو دے گا چوک لیڈر یا صفات چی ہوتنا کوئی صفات دیوتنا دو رشوت سے صفات دیوتنا ہو بے ایمانی پہ صفات دیوتنا دو پلٹم تنگ میں صفات دیوتنا دو تمام دے لیڈر انہیں آنا زخص دی ہوں چھے چھو دے کا نظرین چھو گا قومی مدیر پو لالتوک سبنا دے لیڈر ان لالتوک سبنا دے قومی معاشرے ہیں دو کھانی مین دوگلانس پو لالتوز دی قوم پہ لیڈر ان گا چھو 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 پاتا شاید تا گا سوچی سم نو و دننگ زندوس پہ اتامان گا چک چیو تھے اتامان اتامان تا شامن مرگوز لو اتامان نملتا تنگتی نبخستون بچن لتا چن دارینا خدا نا امام شازده موبیل از مسئلہ گنگ ما حال سونده اتامان تے لون آن چھامد دارینا من موبیل کا آنلائن کانٹیکٹ بس گا ہے بازادی کا نا گا ہے لمبر نا کھیرے ننگا لپ سے میں نے اتاما بیچاران لما نے ٹی نوبت پو یوں مامے دے دے کا ننگا چاس کھر سی دے رشاز دے رخصت چی تو مگر شاید کھر سر بنا رخصت نتا مار گز دے چی بے اصلی اسلامیان چین چو اسلامی طریقہ ہو چاہے ارز بختونی مسئلہ ہیں چاہے یاری نوکری مسئلہ ہیں چاہے ننگ چک پا گچک لاشک اننا جب تک انسان لا اطمینان مچھا اطمینان مچھا گاش چیشی کا اعتماد بس اگر دو لقت کیوں میں کوشش بنا فقد عرض نفسه للہلاکہ کھوز کھوران ہلاکہ تین کھرے والعاقبت المتعبہ کھوے زندگی من اللہ کی تنگ چھا جن دو دیم ننگ آنو عام طور ناتیز دیست رانبار نتے تین کیوں دے ننگ آلے بنا جاک سنج بھی دے انسان شہوت پو ختم چھانا چک نہ چک پہ کردار کو ایکسپوز چھا گون میں شروع چھا نا دے کنا دے زندگی کھنگ اس کے پیا تنگ چھا چھا تنگ دے کنا در چھا کاش کھوے دی کارپول تا سے کھوں ما چھا ناکپول چھا چھا ایماندار چھا کھوں سپی ننگا درین دیو مسونگ مدر چھا ان دے ان آن دے فرزنا اسلامیانو بہترین بومو بہترین بومو بہترین بسترنگ بہترین نما خوبصورت نما دے نما ان دے انو ان دے بومو ان گا بومے انو دین دو یعنی خدا شز پیغمبر شز رگیال مزہرہ پیق پولر دوں گا چوگ استانو گزر بی دے حیاء لو سے رگیال مزہرہ نبر کواز زن پا بی طریقہ سلیقہ نا کواز پیرتان می طریقہ کھا دقبو راضی بایت پی طریقہ کھا شو تربیت تنگ میں کھا طریقہ سک بچک بہترین دگلنگ دمو یت پی دے بمو سک بچک خوبصورت دیتو اگر دگلنگ مت پا ردمو نا یت ردمو یت من مال و دولت آئے دو ان لو دے گندی چھویاں سکے کھانی سنگن پولوما کھاتے ہیں چن دون دہلی فرزوں میں دے نالی سکے چھو چھا سا سانوک سنگن پو مانا یالیا لومک مرد مو چا گا بومو چی آنو کھے آنو سلیقہ بی دو زندگی بایت پی دین می دو دقپو شس بایت پی دین می دو اتاما شس بایت پی دین می دو دننگ پو آباد بایت پی
متنری خود گندی چی است که خانی دستمون پلومان تصور لو دستمون پلومان ده گندا چوز تری بیاد تانسید چانا اتاماز رنگ بومون رنگ کومی خرق اینا خوا سبارگوز تیار بارگوز لانمو کران جان می نگا چه کران یان چی نگا چه لحاظه کرز آداب چوب زن پابل چوب زن سکول بال چوب کریان هنر چوب اتاما شست پرگوشن تونو شست پرگوشن چیک نه چیکا محبت گالوکس بوز تخ پرگوشن کران جان می نگا سونسه ارگامو نه امبو محبت نه امبو دک پرگوشن زربنا نید بومو وقتی که تیاری سونسه خوشن می نگا لبنا دنگ پو آباد چد خواه دنگ پیان گچوک چک مسائل مشاکل چون دو خوال چنده می چد نید دنگ پو آدو امیتو چد دیکن آنگا تید جوان بومو کتر گل بنا آتن تازیار لچد باچر در بچه ها نظر اندوشه تاچو دی بومو منا نگ پیان ساگا اما چوک زد پین کمتس بسان افسوس بچه ها نچا ساگا منا اما نچوک سترینمو چوک زد پین ها یولپاس افسوس بچه گا جوان چی شی نظر چا جو کو جوان چی چوک شگار رد پین جو کو اتا چوک زد پین کو پونو چوک زد پین یولپی خبرگیری بچه ساگ نمو محبت نمو دو چا دیو این اصلی دین شیانا ای تو باید پی کردار چی گات از زنده بچه شیانا ٹھیک سو دی ذاتی چارماس کی اگر چن چی بیت کو گالے ٹھیک سو دی ذاتی جوان چی بیت ٹھیک سو نہ چھوز لا پھنچمت نہ یول لا پھنچمت نہ ننگا پھنچمت نہ یول چوا پھنچمت نہ پھونو تھوٹ پا پھنچمت دی ذاتی کارپوس کی اگر چن شید دے دنیا تک ٹھیک سو کوئی چی مصرف کر نہ قرآن لما فان نہ اہل بیت لما فان نہ کھری نہ زنزوز لما فان نہ یولپا نہ کھمچس لما فان ٹھیک سو دے ذاتی مل رسپانس دو بد دعا ان لو بد دعا دو تو ذرے سی کوئی عذاب یا نو اضافہ چھو تا گمل سے کا گرپا بے دکاش دی چھرما نہ یت پن تو جو یول جو کھان یول نظم و نسغل تا کھان عزت آبرو جا کھان نیندو آنو یولی آنو کھمچے سے آدھان دی چھانا لگور کارجن لبان تا سے لپچا و دیو مابوز کھنتز مچوز زر ساگ کا لخپا کب کھان تا دور گل بھی جگہ چیز اچھا افسوس دیو تو سرمان لا عمر تانس پی نرگل بایر پی مزر بنا کوئی درجات اضافہ چن چن دولا علی فیق پسان مولت کھنتز دو تو کردار چی کھنتیاں چک کی کھنتان غائب چھانا لخص لے بھی تمنا پھاگا چھانا لخص لے بھی تمنا دارین اتی نام کنی انو اتا کھچی کی کردار پھونو کھچی کی کردار رفتار دو چک بدتار یوں چنی را نگ زنزوز رینشت چی بسی اتا بازار لچوز رینشت اتا پیتو کا گور لپشک پیاسا مندوک چا چی ازر بنا اتا لبنا ساگا کھچک چھت زنمیشن چھت پھونو گور لبی دعا بچا تا گا نام پی انو گا اتا اما چیا محبت کا تیو اتا لبنا رینشت کیس کھوری لبنا اتاس محبت کر گلوک سکر گمے کا جخچا دنا ننگر گمے کا جخچا کھرن سق بس دین اسلام میں چھو عبادت پین محبت گلوک نہ ہے نہ جس مت درنگ اتا من دنا کھرن یا تین نہ ونی انو پھونو لو سے لے بنا زرچا اچھے نو مون زرچا من چی اس گار کا کھنا واس کا لو ان نن کھچ گا کا کا لے بری شس گو کل پھون من دک چا لغوری یوں اتا چے مو چے نن لے بنا رگمو چتے اتا لے بنا رگمو یلا چرما لے بنا رگمو یلا عالم لے بنا رگمو یلا جوان چ لے بنا رگمو یلا امسترمو لے بنا رگمو رگمو میچے مل پچی سوں کھے کردار پس بس دگلاں پس بس رگمو ماشان دے ہن چھام درے نا علماء لبنا ہن چھام چرما لبنا ہن چھام شو بس بس لبنا سو ہن چھت گن چانا سخ پسن ساتھا چیز پو چین نظر بنا غتی انو چک نہ چک ہم محبت در گلوز دو پر گوشن کھون بیر می جک چا غتی انو چک نہ چک پیار گلوز محبت جک چا نی دو نی پیانا جنت واجب ہند سویس نی ہم کھون بیر مت کھن پیغمبر گرامی فیق پو الو کتو شامت صلوات کا سر نش صلی اللہ می آلو سو سنگی دیو مت پدے گنا دو گتا دن دشدے
ٹیم پہنچ موسم 45 منٹ میں میاں نیان میں قوت پہ میں مل لوں دیوں نسکل بنا جبری من دی ڈیڑھ گھنٹہ اتھے نکھوں سے نیت خدمت دعا انتی شزدے صبر و تحمل نیمبو عطا امام حسین مجالی سے انو صبر و تحمل روشن انشاءاللہ سنگ سنگ نیمبو انتیز نیانچا یہاں زینتی خدمت اللہ ارز بیت پیغمبر افیق پہ قصہ ہے پیغمبر افیق پہ کھوری اصحاب کو نیمبو جک سے اصحاب کو نیمبو جک سے پین سکس جگہ جک سے دیتا ہاتی یولی شخص نیمبو کار کھورا دوگت شخ میں چھا چھرما سگا کھورا دوگت دیت سوڑا پیغمبر نیمبو کھوری صحابان کھورا دوگ پات سک اناس زرکھن پوز روایت بندوگ یوت پین ما جخشی نا پیغمبر افیق پوز صحابان لزد لیں یہ صحابان ارے لم پسلتے اندوگ دیس جنتی یوں جنس جنتی الحمدللہ غتی جنتی صاحباں یود خدا غتاں سگا جنت نصیب سونشک آغا جنتی فیق پا طول عمر شہزد سونشک مسوں آجو دی لم پس جنتی یوں چن جنت لچھا کھن جس تب من سق سنگ بس ارتا سے دوگ جا تانا یوں جو دے فرش شخ حشک سمیغرانی کنا وزو بس وزی چون زرن لقبان سمیغران لٹوتن دی چون سخصاب بن یوں نتسو دیو دے دیو جنتی سیدھا جنتی آچا کھنس دیکھنا کھو کھران دے لم پس رگان لسو اس کے چوس پہ کہا یہاں دے مجلس پس یہاں دے مجلس پس اس کے چوس پہ کہا پیغمبر اس یہاں دے کسل پس تین دو ہے دیز یہاں جنتی یوں چنس سغلتانا اس کے چوس پہ کہا دے سمی جغان دے ناوی چھانا درے دیا رضا شک تغیر سو سے چک اسن اللہ گا دکھا التماس بس پن بنگ زر زر سپا تھن زر لہٰذا ان شاء اللہ غز دکھا مختصر بس دیا قصے کا ان شاء اللہ دے کہنا مجلس جملے کی زینتی خدمت لا عرض دے دے کہنا ہس کے سوس پہ کان دیا اس پا دیا مجلس پہ انو عبداللہ ابن عمر ابن آز زرکھن شخص بہت کھن دو میں لبر دیو من جنتی جنتی انزرت چی صفات چی دکتار گل زرنا کھور گیب نہ سون جا ار گیب ار گیب سون سون سے ننگ ننگی موالے بنا کھواز اس تاچو گانا اتا نا جگڑک سون جخ سم ننگ ملوغ زر احد بس لہذا کھران نیم بو دک چنس جخ سب نیم بو دک تانا کھوی چان لاشنت چو دیا وقتی کا پیاغ بچاو منے ها واجبات کن مل لکیون چو کھانا گا سویس کوریاں غنیس پریک چھامت چک رگیالس پیرا میں نے کھیل چے کا بینگ ممت چک میت پنا کھو سم کھو ننگاریاں مومک چاں فرق چک من دک چاں فرق دک من دک من زیر نا کھو بینگ آنا کھنا امتحان باؤنس بین جاگما سم سون درین یم بو دک سے گئے آنا کھریاں چی فرق دک چاں دک من دک پیاغ پو ngا سان باس کھرے سان باس نوروس پیرا ngا سان تانت کھرے سان تانت ngا چھت زجوتا کھیری دار جی کنا گا لپ چا گزر بات سوس باسے بینگ آچا بینگ چھار بنا گومبے کھچک چھا نا دی میز یم پوستا لوک سیو شاید نس نیا من سنا بار لا کھن برچک من مت سوئی کھن برچک ذرا برابر نس نیا مت دیوز باسے گا دے دار جی کا جنتی دار جی کا تھون دک تک زر بنا امام حسین دیا چوگا مدینہ فرانسیس کے کھن میں رنگ ارسحمہ وطن فرانسی رنگ زمسکان کن فرانسی اپو چو ارسحمہ پینجی فرانسی اپی چو ارسحمہ پینجی فرانسی زیزی ارسحمہ پینجی فرانسی فون حسن مشتبہ افیق پہ پینجی فرانسی دیانا بالخصوص اہل بیت لا وداع نیز من الچنٹے سونو مدینہ وداع بزن من الچنٹے گلم زہرا پھیک پہ بومو چوچو فاطمہ سغرا شبیہ زہرا مدینہ سکیورے چھا گچو کا فوتو امام حسین مگر مدینہ آنا تمام زمزکھن کن سکیورے کربلا طرف لچھا ایک بھی ادراد بس تا دے وقت پو سانتھون مدینہ آنوک
Fatima Sohrae Piakpo Chik-Chik Tano Tanha Luz. Ngatiz Marsiyani Asan Zerde. Yotpa Madinia Chik-Chik Luse Fatima Sohra. San Nginr Bele Winchik. Mingmo Jamaat Piokhna Parina Barbese. Sngin Saren Winchik. Shayad Jumla Dianadu. Fatima Sohrae Piakpo Skelba bin Kanin su ahlivet kun. Bawa Skelba Ali Azghari Piakpo legina rinchanit kan Fatima Shabish. Ali Akbar nangyambo sil na tsogla dupat. Barbe ame fotcha Ali Akbar Fransi garchit. Ta dewa qat posanton. Ga ahli beyti fard reyna rariz Fatima Sohrae Piakpola veda bas. Hüseyin-i mazlumi Piakpoz kasal bi ve string mu çoço Zeynep Ali Azgari Piakpo Fatima Sohrae la veda bake. Ajrukum ala Allah. رنگ گناه لبخشی سون شیزر گلبه کچیمتو نن کن دین ایمان که آباد سون شیزر چیمتو ظلم کن رفا دفا سون شیزر چیمتو فاطمه سغرای پیاک پوشکت پی که پیانک پوشکس زگر جوکس علی اصغر فیقپو بران برلزدم سنه فریاد فید میگعود علی اصغر میگعود یران سانستری مفانس اسکیوت تا میگعود ستری مونا فونو علی اصغر در میانی انو کلام موموس و شکایت بد علی اصغر لد ستریم و فانس چهار فوت تا میگاد حسینی فیق بز کسل بیمت ستریم و چو چو زینب شوس مو بس علی از غرز فاطمی برامر نبر فیس ملائکا اللہ صندوق سیومم ستریم و چو چو اجركم على الله زينب فيق فاطمه صغرى خدمه لتننا علي اصغر لك سلبي ومقعد شو اسمه بس ننجش يا يوم مقعد مگر علي اصغر فيق كوري مبارك لون فاطمه صغرى جميعنا دوتوز لجاز برب مصور گویا زبان حال کا ملت سنگا فاطمہ ستری موچو چو فانس چچز میں علی اصغر فیق پو فاطمی بران برنا برموے حسین فیق پو شخص مو بس اسکیو تے علی اصغر فیق پو اشنیشی تیا کسل ملت میگی عد علی اصغر یرام مدینی هم فاطمه نیم بجوگ سنه کربلا یا هرمولی دا سوز لنچن میگی عد اجرکم علالله کربلا یا یری من دوخت سوش کغمی که هرمولی دا لن ما یران سکو تا میگی عد شهده کنی فیرسی های راسا یود پا میگیاد شخص مباسی علی از غری فیق پو حسین فیق پی بران بر لیوز رین ار رز ودع باز ودع باز هر بنا علی اکبر فیق پی ودع وقت لبزد علی اکبر فیق
علی اکبر فیق قویدا باید بی وقت تان حسین از کسل بیوید میگی عد علی اکبر یا رز یا رستی موچو چا تسلی تان سه همت تان سه رویدا بس از کیوت علی اکبر فیق قویدا فاطمه صغرای خدمت لتون فاطمه صغرای فیق پوبران بر لزدم سنه کسل بیو مچید ستریمو چوچو فاطمه صغرای یران چر مچیر یران شوز مشوم ستریمو چوچو یران چک نچک فرمش ستریمو چوچو ناچه کربلا لسون سه ناچر کانچر چانه یرا لن میونگیت نزواده بی اجرکم علالله فاطمه صغرای جفز کسل بیو مچید فونو علی اکبر یا رز وعده بوس یان تنگ چیر چانه یرا استری مو مرزت پلن میون چا فونو یا رز یری پیغلق پونی پیغلق پیاتون اجرکم علی الله علی اکبر فیق پوز فاطمه صغرای فیق پی فیق لغا فیق لغ پو جغ پنا فاطمه صغرای از کسل بیون بچه دیران دیچا بر بسندی که چیز کیو تم فنو فنو ایلق با تمس قافلان تغریز لکیس فاطمی فیق پوز سیکس پون مباس سیکس پون سن علی اکبر فیق پا مولید فنو علی اکبر یلی کامر جس پدی که برام فنو ناوی سان یرائی تیون یلی کامر جس پی که گو کلنگ از فریاد بیت با فنو اجركم على الله فاطمه لسكز برل كون سي رخصت بس قافله كربلا لتون دي وقت بساتون گو قد لعلی اکبر فیق پو قابی شلی که مخد بسر زمین کربلای که فوق بنا حسین فیق پو کوری میگی عد جوان پر گوبون سی که تون گوز نسکی که تون منا زمین کن کرنگان سیت زوک زمین کنی آن کرک کن ساب بس انا میگی عد بلا کسل بیون لب چیل تو سیلی میگی عد شاعر کنی از کنی احساسات بودی تو لکسل بیون شخص خط بکوره اکبر گوز نیاز کی کلان سه گل من پو موسه تون ست نی سومد نت پا بو می رول لنا شخ شخ لان سه تو سیلی بو علی اکبر فیق پولا کسل بیو مچد میگی عاد یاری وسیعت چیود نمولا میگی عاد یاری تمنا چیود نمولا میگی عاد علی اکبر فیق پوز کسل بیو مچد باوان از فاطمه لوادتا سوز پلن ما یوند زره
ناز فاطمی زیارت بوق سمردون التوق سمت بابا اجركم على الله خدا از حسین مصیبت من انگاس مصیبت یا چمتا چما سوشی علی اکبر فق پا کسل بھی اد میگی اد نی زون اس کے بر پلتا وسا میگی علی اکبر فق پا زون اس کے بر پلتے نا پوچھے مدینہ تھو مسو مبارک زمز کھاں اس گوہ نکل دوم دوم چھاک سے کلک کنک سسوب چھاک سے تھو کسل بیوت بوا گا فاطمہ سغرانی سترگ موچو چو تھو ممت بوا حسین فیق پس پیالا پس گرن کیوس علی اکبر لچی تھونگت گمل سے کسس پوس کھوری قدم اج نشان جک پی مل سے کا فاطمہ سمرائی فیق پردو کو کلن فریاد بچو اجرکم علی اللہ جس پنر انچن فنو علی اکبر درہ سائر اللہ ناصر خان سر مسوغ فنو نیر انتظار لجک سید ایران لن میوت زر فنو علاوہ لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذين ظلموا آل بيت محمد أي منقلب ينقلبون پروردگار محمد و آل محمد هغل نزغت خدایا مچن اس پچن گناگار بندون گنو لعف و مغفرت کو چویا اللہ خدایا محمد و آل محمد هغل نزغت حاجت من کن حاجات کن بالخصوص التماس بکن کن تنگو حاجات کن روا کو چویا اللہ پروردگار مشکلات